سنڌ جي مختلف شهرن ۾ جسقم ڪارڪنن آڪاش ملاح ۽ نور محمد خاصخيلي جي آزادي لاء احتجاجي مظاهرا ڪري بک هڙتال ڪئي آهي. نوابشاهه ۾ ڪيهر انصاري، مسعود خاصخيلي، علي رضا، سرفراز ميمڻ ۽ ٻين جي اڳواڻي ۾ پريس ڪلب آڏو احتجاجي مظاهرو ڪيو. ڪنڊيارو ۾ جسقم ڪارڪنن آصف مهدي شاهه، هارون ڪلهوڙو، محبوب ابڙو ۽ ٻين جي اڳواڻي ۾ اسٽار چوڪ تي بک هڙتالي ڪئمپ قائم ڪري ورتي. شهدادڪوٽ ۾ ڪارڪنن بخشل سومرو، عبدالله کوسو، فيصل مغيري، فياض، ضمير تنيو ۽ ٻين جي اڳواڻي ۾ ڪوٽو موٽو چوڪ تي احتجاجي مظاهرو ڪري بک هڙتال ڪئي وئي. ٽنڊو آدم ۾ جسقم ڪارڪنن آڪاش ملاح ۽ نور محمد خاصخيلي جي بازيابي لاء پريس ڪلب آڏو احتجاجي مظاهرو ڪري ڌرڻو هنيو. دولتپور ۾ ڪارڪنن سڪندر انڙ، شير محمد ڏاهري، الاهي بخش انڙ ۽ ٻين جي اڳواڻي ۾ پريس ڪلب آڏو احتجاجي مظاهرو ڪيو ويو. ڪوٽڙي ۾ جسقم ڪارڪنن پاران آڪاش ملاح جي بازيابي لاء پريس ڪلب آڏو احتجاج ڪيو ويو. قبو سعيد خان ويجهو ڪچي پل ۾ مرتضيٰ کوسو، جي ايم سنڌي، فياض کوسو ۽ ٻين جي اڳواڻي ۾ المرتضيٰ چوڪ تي احتجاجي مظاهرو ڪيو ويو. سڪرنڊ ۾ جسقم ڪارڪنن غلام محي الدين، زاهد رند، محبوب سنڌي، غوث بخش جلباڻي، آصف مگسي ۽ ٻين جي اڳواڻي ۾ پريس ڪلب آڏو مظاهرو ڪيو ويو. ميرپور بٺورو، کپرو، چوهڙ جمالي، ميرو خان، عرضي ڀٽو، جوهي، وڳڻ، ڳڙهي خيرو، نصيرآباد، سيوهڻ، دڙو، ٺل، سوڀوديرو، نئون ديرو، ڪهن شاهه ۽ ٻين شهرن ۾ احتجاجي مظاهرا ڪري بک هڙتال ڪئي وئي. سکر.